بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد وفي الباب 65 باب ما جاء في حماية المصطفى صلى الله عليه وسلم حمى التوحيد وسده طرق الشرك نبياتنا صلى الله عليه وسلم يتوحيد كل سلامة أبقاتشونا يشركن منقدوش بروش أطبقوا سلامة زقاتاتشو من الباب سلساء مستنيو باب يتوسن إذن محلين وأقومنا ونواصل هناك ازاي يتنسى تمادح نبياتنا صلى الله عليه وسلم عن التمادح أنكر على ملكوك الكلوات وإذا أداه المدح إلى التعاظم لا الشارح رحمه الله من البتوته وإذا أداه المدح من مسجنوا يدرسوا جزيال أداه ما لا توصلوا إلى التعاظم في نفسه بنفسه ودمكرات كف ودمالت من مسجنوا كدرسوا والإعجاب بها إيه من مسجنوا بنفسه ندنك كادرجو والإعجاب بها مالت أي بنفسه وقع في أمر عظيم سويه سمسجن أكيد يتعاظم ويعجب بنفسه يهم مسجنه سويه تعاظم من دم ديارك كجفافه ودزاك عدرسه كذلك بنفس ددنك ودزك عدرسه بتأم كباد نجرست ودك أيه سويه ينافي العبودية الخاصة إيه ودك أبت قداي لا يتعالى عبودية وهي تذلل لله سبحانه وتعالى غاية الذل السنة مصارر هنا أكبر نجرست ودقوان كما في الحديث كنبيات صلى الله عليه وسلم حديث لا عندما التعب الكبرياء ردائي والعظمة إزاري حديث قدسي مالتنا فمن نازعني شيئا منهما عذبته يا الله سبحانه وتعالى كبرياء يعني رداءنا عظمة يعني إزارنا كنزك ولدت عن دنيا تتقعد قبانيا ليالة يقرى مالتنا واجروا من أرقوا الله نميله الله سبحانه وتعالى كأتعوا الله سلزة عنده ستمسجن تعظم بنفسك متاركهم إعجاب بالنفس كاساية الزه استقبتها كباد هنا عبودية خاصة نصارر كباد هنا رئيس وسطنا ومتقاباونا ودزه سلم يادرس نبياتنا صلى الله عليه وسلم من حمايته حمى التوحيد وسده طرق الشرك كتمادح تنكرب على ملكو كالكلاوات حديث صحيح رواه مسلم لتشس الدسمة إلى بايهن نحوه بلفظ العز إزاره والكبرياء رداؤه فمن ينازعني عذبته ما يتنو هلس الدست 2-0 قطرو مسلم لاي يهنو يلالو رواه أحمد ولتم قطر أبرو سلارقو عن عبد الله بن عمرو بن العاص بإسناد رجاله رجال الصحيح تعليق الفقيه النلال جباب لو دقمو ابن باس على تعليق الفقيه قوله رواه أحمد عن عبد الله بن عمرو بن العاص إلى آخره أقول أخرجه مسلم في صحيحه من حديث عبد الله بن مسعود رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال رواه مسلم بلو سيابك لا يدخل النار أحد في قلبه مثقال حبة خردل من إيمان لدخول خلود يقوم منظر فريه يهال إيمان قلب وسط يعلاكال ساتاي قبام دخول خلود لنلنا قري إيمان تنش بتهون يالله شباب لما زوتر ساعتها يقبا لتمحيص يقبا يجلال
ولا يدخل الجنة أحد في قلبه مثقال حبة خردل من كبرياء ابن باز تعليق معلم يا هنم يقوم منزر تهل الصان قنطات تهل كرات قلب ውስጥ ያለ ደግሞ የት አይገባም ተባለ ከበር ጀነት አይገባም ስለዚህ እንግዲህ ይሄ ክብሪያ እና ኢዝ የኔ ናቸው مخلوق يا شباب فطور ይሄ አይገባውም ብዙ ጊዜ እኮ ብያለሁ አሽረፉ አዕضائنا ካካላችን ሁሉ አሽረፍ የሚባለው ይሄ ያለው وجه الذي نواجه به الناس ግን እዚህ ላይ ብና ያ شباب ይሄ አለ ቆሻሻ የሚወጣበት ጆሮ ማለት ነው አይን በዚህ ይመጣል ቆሻሻ አፍ አለ ሐዲስ ولا حرج አፍንጫ አለ ስንት ቀዳዳዎች አሉ ያ شباب ሁላቸውም مخرج الكذا ይሄን ያዝ እንዴት ብሎ ይቀራል ያ شباب መኩራት አይገባ መኩራት የሚገባው لخالق الارض والسماوات يا الحسن البصري ما اثركو ذكرنا يا شباب የሆኑ ሰዎች ያከበሩት እሳቸው ትንሽ እንዳሲሉት አላወቀኝም ወይ አላቸው እንግዲህ ምን ፈልጎ ነው ሰውዬ ያ شباب እንዲከበር እኮ ፈልጎ ነው አውቃለሁ አለ جريت في مجرى البول مرتين እንደዛ ኮነን ሁላችንም ያ شباب جرينا مجرى البول مرتين ከዛ ኋላ ደግሞ የዚህ ውስጥ ያለው ደግሞ ቢታይ ወለያዙ بالله ከዛ በኋላ ስትሞት ደግሞ እጂ ሰው ከሞተ ኩሩህ ከወጣ በኋላ እንዴት ነው ምን ሆነው ያ شباب ሱብሃንአላህ እንደዛ የሆነ እንዴት አላወቅኩም በደንብ ነው ማውቀሃሉ ይሄንን አቡልዓታሂያ شعر أبياتوች አርጉ ተናገረው ነስሩን በነው عموما نرجع إلى الحديث وفي الحديث لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر يقدمون እንግዲህ ابن باز تعليق እዚህ ላይ ቢሆን ጥሩ ነበር ሙናሰባ ያለው እዚህ ጋር ነው እዛኛው ጋር ሐዲሱ አይመሳሰልም እንግዲህ ሐዲሱ ምን ይላል لا يدخل الجنة جنة አይገባ من كان في قلبه مثقال ذرة من كبر ككرات يذرة ታህል ትናኛል የሚያስመዝን ቀልቡ ውስጥ ያለ ጀነት አይገባም የሚል ሐዲስም አለ 3 እና 4 ሙስሊም 91ኛ ሐዲስ ነው ይላሉ في صحيح الامام مسلم ያሆኑ ሐዲስ وفي قرة العيون فأعلى مراتب العبد هاتان الصفتان እንግዲህ ዑቡድያና ሪሳላ العبودية الخاصة والرسالة وللنبي صلى الله عليه وسلم أكملهما قطرهن مناسب አይደለም المهم نقرأه እንግዲህ የዑቡድያ خاصة رسالة ለነብያችን صلى الله عليه وسلم أكمل الصفتين አላቸው በዑቡድያም እሳቸው ዘንድ የሚጠጋ የለም العبودية الخاصة وكذلك في الرسالات سيد المرسلين ናቸው في الرسالة أكمل الصفتين لنبياتنا صلى الله عليه وسلم አላቸው وقد أخبر الله تعالى أنه وملائكته يصلون عليه يقول كنا قرأنا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وأثنى عليه بأحسن ثناء وأبلغه دي الله سبحانه وتعالى تأمب بهنا أبلغ بهنا ثناء رسول عليه الصلاة والسلام ودسوا الجواب إنك لعلى خلق عظيم ليل وجم صفاته وشرح صدره ألم نشرح لك صدره ووضع عنه وزره ورفع له ذكره فلا يذكر أي الله سبحانه وتعالى في الآذان والتشهد والخطب إلا ذكر معه ስለዚህ ሙፈሲሮች የሚሉት ورفعنا لك ذكرك ማለት لا اذكر الا وتذكر معي تذكر تشهد سنكرا اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اذانم كذلك اشهد ان لا اله الا الله مرتين وكان لم ደግሞ اذان بلا عاطفه كن اشهد ان محمدا رسول الله طيب ሌላም ላይ ኹጥባውም ላይ እንደዛ ነው
የሚጀመረው እንግዲህ بالثناء على الله سبحانه وتعالى بالشهادتين ይሄ ሁሉ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁለቱ ወስፎች في العبودية الخاصة والرسالة أكمل ስላላቸው صلوات الله وسلامه عليه بين هلالين الفقر وهذه الآفة اتبشتال آفة الكبرياء كرات يمبالو بشتا آفة مالت إلا بشتا مالتنا يشب قد تكون محبة المدح سببا لها لزج لكرات جنة التاسقبام لتجوالتشو تلك بشتا مكنايتو من مسجن مودر ليوني چلا سببا لها انديت كورا ميارقي يكرات مكنايت ሰዎች አንተን እንዳመሰግኑ መውደድህ ሊሆን ይችላል ወሱለመን ኢለይሃ ሰዎች እንዳመሰግኑ መውደድ ወደዚህ ወደ ትልቅ በሽታ ወደ ኩራት መወጣጫ መዝለቂያ መሰላል ሊሆን ይችላል حب المدح ومحبة المدح والعجب يأكل الحسنات كما تأكل النار الحطب አሉ እንግዲህ እሳቸው عجب በራስ መደነቅ ችግር ነው የወረደው የሰበተው الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب እንግዲህ عجبና حسد من أمراض القلوب ናቸው ሁሉ ስለዚህ ያው በዛ በነዚሩ ላይ ተሐመሎ ሊሆን ይችላል وإلا المشهور حسناتን እሳት ማገዶን እንደምትበላ የሚበላው ምንድነው የተባለው ይሄ حسد ምቀኝነት የሚባለው በሽታ እሱም من أدواء القلوب وأمراضها እሱም እንደዛ ነው ስለዚህ عجبም ከዚሁ ይመደባልና ሲያመሰግኑ ተዓቡም የምታረክ ከሆንክ كذلك ያውን የተባለው የሚሰማህ ከሆነ ችግር ስለሆነ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من حمايته حمى التوحيد عن التمادح ጠበቅ ባለና ጠንከር ባለ መልኩ መከልከላቸው واما المادح እንግዲህ የሚመደحው የሚመሰገነውን ሰውዬ በሚመለከት የተቻለውን አሉ ስለዚህ እንደሚሉት እኮ ነበራቸው ያጀባ ሲመሰገኑ ሰዎች وعلى رأسهم الصديق الأكبر أبو بكر ሰዎች ሲያመሰግኗቸው ያለቅሱ ነበር والله في عصرنا من ያለቅሱ አይተናል أتباع السلف ሲያመሰግኗቸው እንኳን እንደዚህ ሊሉና اقرار ሊያረጉ ያለቅሳሉ اللهم لا تؤاخذني بما يقولون واجعلني خيرا مما يقولون واجعلني خيرا مما يظنون واغفر لي ما لا يعلمون እንደዚህ ነበር የሚሉት አስዲቅ بعد البكاء ሲያመሰግኗቸው وهو اهل لذلك شباب ምራስ ነኝ እኮ ናቸው ከነብያችን ቀጥሎ من هذه الامه يا ابن عمر حديث አለ في الصحيحين صحابዎች በስምምነት أفضل هذه الأمة أو خير هذه الأمة بعد نبيها أبو بكر النبار قتلوا عمر قتلوا عثمان ثم نترك أصحاب رسول الله صلى الله عليه وسلم لا نفاضل بينهم بزو فضائل الله جوا الصديق نكو زارم يقوم نبتي هنا في تفسير السعيد يا شباب صحبة الصديق إنكار يا رجس والكبرى لأنه كذب القرآن نصا إذ يقول لصاحبه املك آية قرتنا تفسير صباح لا تحزن إن الله معنا بإجماع المفسرين صاحب الزلاء ما ناتشو لنا الصديق ناتشو ساتشو كان سيما سجنوا يهنه يجهش بالبكاء يالك سنة النزل سوج بميلوت أتيازني الله الناس ከሚገምቱት በላይ አርገኛ አንተ ዘንድ እነሱ ማያውቁት ወንጀል አለኝ እሱን ደግሞ ምን አርግልኝ ይሉ ነበር ማርልኝ በሚሉት እንዳትይዘኝ እንደዛ ነው የሚባለው የሚመሰገን ሰው ነብያችን እኮ የሚገባቸውን እንኳን ብለዋቸው ተሰይዱና ወብኑ ሰይዲና ምን አሉ አሰይዱ الله في المسائل سويا مطاطال الشيخ ان شاء الله እንግዲህ ተመስጋኝን በሚመለከት ብዙ አሳልፍ አመስጋኝን በሚመለከት ወአመል ማዲሁ እንግዲህ ማዲህ اسم الفاعل ይባላል አመስጋኝ መድህ የሚያረግ ሰዎችን የሚያሞካሽ እንግዲህ ለማስላሃው እኮ ነው እሱ እንደዛ የሚያረገው ቀልቡ ሌላ ያወቀ በመላሱ ከሰውየው የሆነ ነገር ፈልጎ ምን ይላል ያመሰግነዋል እውነት እንዳት
هذه نصيحة أستاذ يا كذا وكذا علامة بقية السلف من يبنيك لا رد عليه. عموما وأما المادح فقد يفضي به المدح إلى أن ينزل الممدوح منزلة لا يستحقها. አመስጋኝን በሚመለከት አሉ ፈቀድ ይፍዲ ያደርሰዋል ቢበሱ ያደርሰዋል አልመድሁ ሰውየውን ማመስገኑ ያደርሰዋል ኢላ አን ينزل الممدوح ያንን ተመስጋኙን ወደ ማስፈር መንዝለተን ደረጃ ላይ لا يستحقها የማይገባት ደረጃ ላይ እንግዲህ ወደ ማስፈር ያደርሰዋል غلو ይጥራ ያረግና መምዱሁ የማይገባው ደረጃ ላይ ያደርሰዋል። ከነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲፈተል ምንድን የሰጡ ሰዎች አሉ ብለናል። ያጀባ ሲፈት አልኡሉሂያ طيب كذلك ሌሎች መምዱሃቸውንም በጣም የሚያም እዚህ ያደርሳላሉ كما يوجد كثيرا في اشعارهم في اشعار المادحين የሚያመሰግኑ ሰዎች አሽዓሮች ላይ የሽዕር ጀምዕ ነው አሽዓር እዛ በብዛት እንደሚገኝ من الغلو دنبر كمالف الذي نهى عنه الرسول صلى الله عليه وسلم يا الله ملاكتنيا كسو يكلكلوا يهونوا قالوا لا تطروني كما أطرت النصارى ابن مريم قرتنا والقريبا لكنني لا فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم يستقاركون لمن لا الله من كرا يا شباب ከርሶ ቸርነት ነው ዱንያም አኺራም ከርሶ እውቀት ከፊሉ ነው علم اللوح والقلم ما بقي لله سبحانه ماذا بقي لربنا سبحانه وتعالى ስለዚህ ማዲህ እንደዚህ ያረጋል ሌሎችንም እንደዚህ ያረጋቸዋል طيب وحذر امته ان يقع منه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም በጥብቅ ያስጠነቀቁ ከነሱ እንዲ መገኘቱ ይሄ غلو የሚባል እንዳይገኝ غلوን ተጠንቀቁ ብለው ያስጠነቀቁት እዛ ሽዕራቸው ላይ ይገኛል። ይሄ فقد وقع الكثير منه ከዚህ ከغلو ነብያችን ከከለከሉትና ካስጠነቀቁት غلو ብዙ ተከስቶ ተገይቷል حتى صرحوا فيه بالشرك في الربوبية والألوهية والإلهية ግልጽ እነዛ አሽዓሮች ሹዓራዎች በሩቡብያ ሳይቀር በኢላሂያ ሳይቀር በማሻረክ እንግዲህ ግልጽ እንደተናገሩት ሁሉ والملك كما تقدمت الإشارة إلى شيء من ذلك في موضعه አሳልፈናል ቅድም ያልኳቸውን አብያቶችና ሌሎችም ጨምረው في باب من الأبواب السابقة الماضية እዛ ላይ አብራርተውልናል እዛ ላይ መጠቆማችን እንዳለፈ ሁሉ والنبي صلى الله عليه وسلم لما أكمل الله له مقام العبودية الله سبحانه وتعالى يعبوديان درجة الله يعمل الله هنا قزي صار يكره أن يمدحه مدحن من أرقو عندما سجنوا يتالون الباب لا من يا شباب ብዙ መቃማቶች ብዙ ቦታዎች ላይ በዑቡዲያ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ነብያችንን የወሰፋቸው ብለናል። ይሄ ዑቡዲያ خاصة እንደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተገበረና ያጠናቀቀ የለም። ዑቡዲያን አላህ ያሟላላቸው ጊዜ መመስገንን ይጣላሉ። صيانة لهذا المقام مقام العبودية من لما أدرقال لما تأبك صيانة مالت حفظا ومراعة وحراسة وأرشد الأمة أماتشون انقدي أملاكتو تقوى مواكنو إلى ترك ذلك يعني مدحين ودمتاو نصحا لهم عندنا النسون مكر لملقس للأم وحماية لمقام التوحيد التوحيد درجام لما تبك عن أن يدخله ما يفسده أو يضعفه مقام التوحيد توحيدين إما يبلاشوا ما يبلاشوا انقال إما يدكموا إما يقولوا نقر انداي قبابت يتوحيد درجة لما تبك أماتشون عن هذا الأمر عن التمادح يكلكلوا تلزهنا من الشرك ووسائله
ያ እንግዲህ ማይፍሲዱሁ ያልነው ሽርክ ካለ ኢማንን ያበላሻል ሌላ ወሳኢል الشرك ከሆነ ደግሞ ምን ያረጋል ተውሂድ ያደክማል على سبيل اللف والنشر المرتب ما يفسده ላለው من الشرك ملسا ويضعف أو يضعفه ላለው ደግሞ ወሳኢል فبدل الذين ظلموا قولا غير الذي قيل له እንግዲህ አያው ይሁድን አስመልክቶ እኮ ነው ያ ሸባብ ይወርድ እነዛ ካዳኖች አባባልን ለወጡ ቀየሩ ከተባሉት ሌላ የሆነን አባባል እንግዲህ ወቁሉ ሒጣቱን ቢባሉ ምን አሉ ብለናል ያ ሸባብ في البقرة والأعراف አልፏል ቀየሩ የተባሉት እንትተው ምን አሉ ያልተባሉት እነዚህም ሙሻባህ አላቸው በእነዛ ይሄንን አታርጉ የተባለውን ምን ማድረግ ያዙ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያዘዙትን ትተው ከለከሉት ላይ ሙጭኛ አሉ እንግዲህ እኮ አልዒባር بعموሚ ምንድነው ምን ላይ ሸባብ አልአልፋዝ لا بخصوص ለሁድ ነው የወረደው ምን አገባኝ የምትል ከሆነ በተዛዋሪ ቁርአን لكل زمان ولكل مكان صالح አይደለም ይያልክ ነው ከሚሆነው እዛ ብለህ በላቸው ነው ቀዲያው እዛ የምትል ከሆነ ችግር ነው ديننا ምንድነው ምንለው دين الإسلام وما أرسلناك إلا كافة للناس ዓለም አቀፍ እኮ ነው ለማንኛውም ጊዜ ለማንኛውም ቦታ ለማንኛውም ትውልድ ተስማሚ የሆነ ዲን ነው ስለዚህ አንተ የታዘዝከውን ያልታዘዝከውን ካልክ እዛ አያ መድሙን ውስጥ ምን ሆነሃል ተካተህ ገብተሃል الآية 59 من سورة البقرة ورأوا ينن كيرونا يلالو أيو اعتقدوا أن فعل ما نهاهم صلى الله عليه وسلم يا الله ملاكتنيا يكلكلواتشون مسرات ما تكبر عن فعله كمسراته يكلكلواتشون مسرات قربة من أفضل القربات ወደ አላህ ከሚያቀርቡ ቁርባቶች በጣም ከበለጡት ነው ብለው ይሄን ኢዕቲቃድ አድርገው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳታረጉት ያሏቸው በጥብቅ ማድረግ ጀመሩ وحسنة من أعظم الحسنات ተውሂድ ነው እኮ የሚለው ሸባብ ተው እንደዛ አትበል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጥራ አታርግ ድረሱልኝ አትበል ካለ አንተን ምን ያደርጋል ካፊር ይላል ለዛ እኮ ነው የሚሉት አሁን ያሉት ጀማዓዎች ሸባብ ካፊሮች ናቸው ያረዱት አይበላ ሶላት መከተል አይቻል እነሱን መጋባት አይደለም የሚሉት አህባሻ ሸባብ እነዚህኞቹ ደግሞ እንደዚህ እየተባሉ አብረን እንዙ ምንም አይለያየን መውሊድ አይለየን ምን አይለየን እኛ ሸባብ መውሊድን እናመጣው فيما بعد ይሄ ቢድዓ ነገር ያ ሸባብ ሽርክ ጋር አይጣመር አሁን ሰዎች እኮ اختلطوا عليهم الحابل بالنار መጀመሪያ ሲባል ይሄ አቂዳ ነክ ነገሮች መዘርዘር መታወቅ መላመጥ መዋጥ መተግበር አለባቸው ከዛ ቀደም ተከተሉን ደግሞ نعم ይተዋል ማለት አይደለም ግን ሰው ይሩጥና ምን ላይ ይሄዳል ተቃቀን ነገር ላ እችግራቸው አስለን ምን ላይ ነው ያልን አቂዳ ላይ ግልብጥ አድርገው ተረዱት فبدل الذين ظلموا قولا غير الذي قيل له ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የከለከሉትን መስራት من افضل القربات አድርገው እሱን ያዙ ያዘዙትን መስራትስ ምን አረጉት ሽርክና ኩፍር አረጉ نسأل الله العفو والعافية እና ይሄንን አደረጉ واما تسميه العبد بالسيد فاختلف العلماء في ذلك እንግዲህ አንተ ሰይዱና ወብኑ ሰይዲና ሲሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ السيد الله አሉ ተሻለውን እዛ ላይ ብለና እንግዲህ ጁምላ እስሚያ ሆና معرف الجزئين ከሆነች مبتداውም خبرው ምን ይመራል ብለናል حصر ይመራል سيد الله طيب نا يا سيد ያለው يوصف به العبد او لا يوصف به سيد كالله ሌላ ባሪያ سيد ይባላል አይባልም تسميه الزلاي اطلاق السيد لغير الله
ይቻላል አይቻልም ዑለሞች ይለያያሉ ጀመር አድርገው ነበር አለፈውም ደርስ ላይ አልአቅዋል ثلاثه እንደ መግቢያ ሸባብ ስንት ቀውላሉ ሶስት ቀውሎች አሉ የመጀመሪያው ቀውል ራጂሁ እሱ ስለሆነ ለአላህም ሰይድ ይባላል ለخلقም ሰይድ ይባላል جواز اطلاقه على الله وعلى غيره سبحانه وتعالى بايون اطلاق على الله ስናረገው معناه ሌላ ነው على العبد اطلاق ስናረገው ምንድነው የሚሆነው ሌላ ነው የሚሆነው እንግዲህ السيادة المطلقة له سبحانه وتعالى የሁሉም ነገር ሰይድ ማሊክ መሊክ صاحب السنة በዛ መልኩ ነው አንተ ግን ሰይድ ስትባል ሙቀየድ ሆኖ ሰይዱ ዳር ልትሆን ትችላለህ ሰይዱ ዳበቲ ልትሆን ትችላለህ ሰይዱ الكتاب ልትሆን ትችላለህ طيب ሁለተኛው ቀውል ለአላህ እንጂ اطلاق አይደረግም ለሌላ ሰይድ የሚባለው ማን ብቻ ነው አላህ ብቻ ነው ይሄ ብዙ ንሱሶች ጋር ይጋጫል አባባሉ دليل የሚያቀርቡት ሐዲስ አልባብን ነው አንተ ሰይዱና ወብኑ ሰይድና ሲሏቸው السيد الله ብለዋል ብለው ይሄን በሩ ለአላህ ብቻ ነው ሰይድ ይሄ ደግሞ ሶስተኛው ቀውል بالعكس من ذلك ሰይድ ለመخلوق እንጂ ለአላህ ሰይድ አይባልም አሉ ለምን ቢሏቸው من اسماء الله الحسنى የለም ሰይድ እንግዲህ ከስሙም ባይቆጠር ያሸባብ ሱሐባ التابعون በተለይ الصمد የሚለውን ስም ሲፈስሩ ابن عباس ثبت عنه وكذلك غيره ወደፊት እንደሚመጣልን اطلاق አድርገዋል ሰይድ ማለትን الله سبحانه وتعالى ስለዚህ አቅዋሎቹ ሁለቱ መርጁሖች ናቸው መጀመሪያ የተባለው አርጀሑ እሱ ነው ቁርአን ላይ እኮ እናገኛለን ያሸባብ ወአልፈያ ሰይደሃ لدى الباب الزادو كتاب لا يراس كواس علفنا ربي عيبال وضئ ربك اسكي ربك عيبال من يبال إلى الحديث وليقل سيدي ومولاي بزن صوصو تشال سلزي زلايم يعمدوثن انها لن كسبا للزمن وأما تسمية العبد بالسيد فاختلف العلماء في ذلك قال العلامة ابن القيم في بدائع الفوائد يا كتاب سمنه كاسمه وبدائع الفوائد قد يقول لك ناتشوكو بس عنده الفوائد بتشامي بالكتاب الله الفوائد يعني ودقمو بدائع الفوائد أكبر من الفوائد اختلف الناس في جواز إطلاق السيد على البشر سيد ملون قال بفطر الله لك ما أدرك وإن متكم اندت التايال بملو سوج تلايايو فمنعه قوم ونقل عن مالك እንግዲህ የነን የማሊክ አባባል አረጉ ሳቸው እና ሰይድ على البشر اطلاق አይደረግም ክልክል ነው ያሉ ሰዎች አሉ ይሄ አባባል ከማን ተነቅሏል አሉ ከኢማም ማሊክ ኢብኑ አነስ ኢማም ዳር الهجرة እንግዲህ ዝቀውል ላይ ይሄን አለ ታያላችሁ واحتجوا اصحاب هذا القول بمن حجه ማስረጃ ቀረቡ بقول النبي صلى الله عليه وسلم لما قيل له يا سيدنا قال السيد الله يا سيدنا وابن سيدنا سبالوا السيد الله بلوال على البشر سيد اطلاق مدرج ايهنم يالو والو عند قول وجوزه قوم ሌሎች ደግሞ سيدنا على البشر اطلاق مدرج ይበቃል ያሉ ያበቁ ደግሞ አሉ እንግዲህ ዛሬ ፈመናው قوم ነው ነኪራው ነው ሲደገም غالبا ምንድነው የሚሆነው غير الاول የነዚህ ማስረጃ ደግሞ واحتجوا بقول النبي صلى الله عليه وسلم للانصار قوموا الى سيدكم والقصه معروفه እንግዲህ ያው ቁረይዛዎች ከሳቸው በፊት ያሉ ይሁዶች አህዳቸውን እንዳፈረሱ ሁሉ እነ ቀይኑቃ እነ ነዲር
ቁረይዛዎችም ምን አደረጉ አፈረሱ خندق ላይ እንግዲህ تعاونوا مع قريش والاحزاب እዛ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝም ብለው ሁክም ስለማያረጉ ተአከደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም فعلا አፍርሰዋል አላፈረሱም ሷሃቦቻቸውን ልከው ምንን አረጋገጡ ማፍረሳቸውን አረጋገጡ በዛም ብቻ አልዘመቷቸውም خندق እንግዲህ ብዙ ቀናቶች ተበሳቁለው ስለነበረ አንዬ ሸባብ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሷሃቦቻቸው እኮ አፈሩን እየቆፈሩ ያን خندقን እንትን ሲሉ ይሸከሙ ነበር በዚህ ቁፋ በሚባለው በዘንቢል አፈር እየተሸከሙ بعض الصحابه ምን ይላል ይሄ ሰውነታቸው ጸጉር ባፈር እስከሚለብስ ድረስ ለኢን قعدنا والنبي يعمل ምን ይላሉ ለعمري هذا عمل مضلل ሳቸው እየሰሩኛ ቁጭ ካልንማ ተጠመምን ይያሉ ነሻት ያገኙ ነበር ሷሃቦች ምን ተዋዱዒ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዛ ስለነበሩ እንግዲህ አህዛብን አላህ Subhanahu Wa Ta'ala بالريح وبالجنود التي لم يروها الله سبحانه وتعالى وكفى الله المؤمنين القتال بتنتناچውን ሲያወጣላቸው እንግዲህ ካሁን በኋላ ይዘምቱንም እኛንን ምንዘምታቸው አሉና ሻውር ይወሰዱ ጅብሪል መጣ አንተ وضعت السلاح نحن معاشر الملائكه لم نضع السلاح طيقوا وديت اشار الى ديار بني قريظة زالي نبياتنا صلى الله عليه وسلم بين الظهر والعصر ስለነበር بالله የሚያምን በመጨረሻ ቀን የሚያምን ዛሬ عصر لا يصلين العصر الا في بني قريظة شهدتنا شباب الزهد تكببوا الله سبحانه وتعالى قلباቸው ውስጥ رعب ላከባቸው نزلوا على حكم رسول الله صلى الله عليه وسلم እንግዲህ حلفاء الاوس ስለነበሩ የሰዒድ ኢብኑ ሙዓዝ የሚባለው ደግሞ ያውስ አላፊ ስለነበረ እሱ ይፍረድብን የሱን ፍርድ ተቀበለናል አሉ ሳቸው ደግሞ خندق ላይ ምን ሆነው ነበር كان طعنه المشركون في اكحاله ዝግንዳቸው ላይ ተወቅተው እዛው ቁባ ምንድነው ድንኳን አርገው መስጊዱ ቅርብ እንዲዘይሯቸው እዛ ስለነበሩ ሄዱና አምጡ ይፍረድ እንግዲህ አሸባብ في محل مملكته ነው ሰውየው ትንሽ احترام ሲደረግ ነው حكሙ نافذ የሚሆነው እዛ ሲመጣ ቁሙ ኢላ ሰይዲኩም ማሉ ስለዚህ ان ሰይድ ለማን ተጠቀሙት እየተባለ ነው ያሸባ لسعد بن معاذ ስለዚህ አሁንም ይሄ ሙቀየድ እኮ ነው የአውሶች ሰይድ ማለት ነው እንጂ ሲያዳ ሙጥለቃ እየተሰጣው ይሄንን ደሊል አርገው ይቻላልላሉ የተወሰኑ ሰዎች وهذا اصح من الحديث الاول كما جمريا حديث እንግዲህ ካነጻጸር ያ ሆኖ حديث ነው اصح እንግዲህ في الصحيح ስላለ ይሄ حديث طيب الى سيدكم رواه البخاري 3043 حديث مسلم 1768 حديث قال هذا حين رأى سعد بن معاذ آتيا على حمار قد أسندوه لأنه كان مريضا من جرح أصابه من المشركين في الخندق بدأ ياس قالبه دقاقفوا يامتوا تيايو قزي لمفرد نبياتنا صلى الله عليه وسلم قوموا ودسنا أوردتنا عقزوا مالتاتشو انجي قوموا له مالتاتشو لم يالونه وقد دعا به رسول الله صلى الله عليه وسلم ليحكم في بني قريظة بعد أن حاصرهم وقبلوا أن ينزلوا على حكم سعد نبياتنا صلى الله عليه وسلم كبواتشو لتوسنوا قناتوج سعد حكم لاي عرفنا السيف ردن بلو سيكبلوا اندي فردنا ونبياتنا صلى الله عليه وسلم يشتروت سعدين فكان هذا القول منه صلى الله عليه وسلم لأنه مريض ولا يستطيع أن ينزل عن الحمار راس جلو مورد سلام ما يشيل تامو قسلو سلنبره دقاقفاتشو أوردوت مالتاتشو نو وحده فأمرهم أن يقوموا لينزلوه عندنا إيه ولأنه جاء لهذه القضية لا حكم ويمتعه فأراد أن يجعل له من التعظيم ما يناسب هذه الواقعة እንግዲህ ፈራጅ ሆኖ ዳኛ ስለሆነ ትንሽ احترامና تعظيم ሊያረጉለት ፈልገው ነው حكሙን እስከሚፈጽም
እስከሚያካሂድ ድረስ وكان سعد بن معاذ سيد الأوس ورئيسهم رضي الله عنهم جميعا ስለዚህ እንስላሉ ንጽጽር ላይ ገብተው እንግዲህ ከቀድሞ ሐዲስ السيد اللهم حديث ነው قوموا الى سيدكم حديث ነው አصحው የትኛው ነው አሉ እን ላይ ያያሉ ያ شباب الى سيدكم እና السيد الله ይለያያሉ ብለናል አሸ ያሁን ይሄ ሰይድ የሚለው ምንድነው ወደ ሙኻጠቦቹ ሙዳፍ ነው ማለት ሙቀየር ነው السيد الله የሚለው ደግሞ ምንድነው ያልን ነው ሙጥላቅ ነው ስለዚህ በዚህም ይለያያሉ قال هؤلاء النزا من قالوا السيد احد ما يضاف اليه እንግዲህ على البشر اطلاق ማድረግ አይቻልም ያልነው ሰይድ እኮ የሚጠጋበት አካል ነው የሚሆነው ኢላ ሰይድኩም ኮስንላውን ወደ ሙኻጠቦቹ ተጠጋሪ ላይ ሰይድ የሚለው ጋር ከነሱ ምን ሆነ አንድ ሆነ ሳዕድ ኢብኑ ሙዓዝ ስለዚህ ደግሞ አላህ ليس كمثله شيء سلال عدل أيوانم للونه نزانيوج فلا يقال للتميمي سيد كندته ولا يقال الملك سيد البشر أي بالم مالو نقول عندي تميمي سيد تميم نونجي مبالو سيد كندالتل من دنو أتشلم يزاي متقابت عندنا وكال سلميون كذلك ملكنا بشر يا شباب مادة لكو إلا أيال ملائكة ምንድነው ከምንድነው የተፈጠረው ሰው ከምንድነው የተፈጠረው ስለዚህ አልመለክ ምን አይባል ሰይዱል በሸር አይባል ረሱላህ ምን ልትል ትችላለህ ሰይዱል በሸር ልትል ትችላለህ لانه منه قل انما انا بشر مثلكم قال وعلى هذا من لنا والناس فلا يجوز ان يطلق على الله هذا الاسم قالوا سيد አይባልም ምንለው ይሄ ሰይድ ከዛ ከሙዳፍ ላይ አንዱ አካል ስለሚሆን አላህን ሰይድ ይባላል ካልን ደግሞ አይወድም ሊሉና وفي هذا نظر فإن السيد إذا أطلق عليه تعالى فهو في منزلة المالك والمولى والرب نوم ونو لا بمعنى الذي يطلق على المخلوق فمخلوق لا يطلق عندما يدرجوا معنا يدلمنا معناه إلا يال سلزه سيدم يبالال قلت شارحنا شيء نملت فقد صح عن ابن عباس رضي الله عنهما أنه قال في معنى قول الله تعالى عبارته لا المهم كلام الله እንግዲህ ይሄ እንደዛሉ بيالو بدائع الفوائد ብለውናል ኪታብ ከተቀሱልን ያ شباب ጁዝኡንና صفحውን እንኳን ባይጠቅሱልን ይሄንን ቦታ بدائع الفوائد ላይ ማየት ነው ስለዚህ የሰበተው ከኢማም ማሊክ منع لفظ السيد على غير الله ሳይሆን منع كلمة السيد أو منع إطلاق كلمة السيد على الله سيد አይባልም ነው የሚሉት الإمام مالك دليلاቸው من الأسماء الحسنى አይደለም كذلك አሁን ያለውን ኢላ አምጥተው سيد أحد ما يضاف إليه ስለሚሆን እንዴት አላህ ሰይድ ይሆናል ወደ መخلوቆች ከነሱ መይነው ይሄ አባባሉን እንግዲህ ضعيف ነው አሉ ሰይድ በአላህ ላይ ኢጥላቅ ሲደረግ بمعنى الملك والمالك والرب እንደዛ ማለት ነው የሚሆነው በخلق ላይ ደግሞ ኢጥላቅ ሲደረግ ማዕናው ሌላ ስለሆነ አባባሉ ضعيف ነው الامام مالك አሉ የሚባለው ይሄንን ነው في نقل هذا الكلام عن ابن القيم شارحه ትንሽ የሆነ خلط ይኖረዋል اصل ማየት قلت فقد صح عن ابن عباس رضي الله عنهما أنه قال في معنى قول الله تعالى قل أغير الله أبغي ربا إملون آيات فسروا أي إلها وسيدا قل أغير الله أبغي ربا بمن فسروا ابن عباس حبر الأمة وبحرها إله بملون سيدا أطلق سيد على الله لما أطلقه ይቻላል ስለዚህ ባይሆን በአላህ ላይ ኢጥላቅ ሲደረግ ሰይድ ማሊክ ረብ ማለት ነው የሚሆነው ኢላ ذكره البغوي في تفسيره تفسير البغوي ያለው ሁለተኛ 147 ገጽ ላይ تفسير البغوي ላይ ይገኛል
وقال في قول الله تعالى أهنم ابن عباس الله الصمد يا لون سيفسروا الإخلاص الآية الثانية أنه السيد الذي كمل في جميع أنواع السؤدد بلو انقدي السيد الذي كمل في جميع أنواع السؤدد انقدي مالك جيتا بسؤدد أنواعك باتك علي ملو يوانا مالتنا بلو صمدي بزف السرواب إسناده ضعيف رواه ابن أبي حاتم 8329 لا وي 8329 من طريق أبي صالح قال حدثني معاوية عن علي عن ابن عباس به فذكره وأبو صالح عبد الله بن صالح ضعيف وعلي بن أبي طلحة لم يسمع ابن عباس على كل الأحوال مشهورنا وتفسيراته يبالال للون وقال أبو وائل شقيق بن سلمة يبالو تابعي هو السيد الذي انتهى سؤدده الله الصمد علونا الصمد سيفسر هو السيد الذي انتهى سؤدده كم لمالتنا انتهى بلو سيد اطلاق أرقوال بالله لإنا اطلاق الدرقال سناده صحيح رواه البخاري معلقا سمنتنيا 733 لا بجزء بصفحة ووصله الطبري في التفسير 38326 327 بتكتاتاي ما يتنو انغدي في تفسير الإخلاص جامع البيان في تفسير القرآن للطبري والفريابي كما في الفتح 740 عن الأعمش عن أبي تعالى صحيح أبي وائل عن أبي وائل به وائل هذا اللي اسمه شبيه أبو وائل نكون يا سمو شقيق بن سلمان التابع المعروف من أصحاب ابن مسعود وإسناده صحيح سلازه انجدي سيد إطلاق مدرج على الله يتشالى وعلى الخلق يتشالى أرجح الأقوال هنا الذي ما إليه ابن القيم رحمه الله المؤيد بالدليل قرآن ليس يكر سير لغير الله تتقموال سلازه بايون سيد والله لا يطلق سنارك معناه ليلانو على الخلق سنارك مقيدونه ليلانو بممتش ملكو لا مخلوقنا من لونجي أي كلامنا وأما استدلالهم بقول النبي صلى الله عليه وسلم للأنصار قوموا إلى سيدكم بالو استدلال ما درجاتشو قالوا يشارح بابالنا فالظاهر أن النبي صلى الله عليه وسلم لم يواجه سعدا به فيكون في هذا المقام تفصيل والله أعلم شارحهم من التجمع وبالشيخ عبد الرحمن طلاق السيد للخلق እንግዲህ መዋጃሃ ካረከው አይሆንም ሊሉና እሱ በማይሰማ መልኩና መዋጃሃ ካላረከው ሰይድ በሚለው ብትወስፈው ምንድን ሊሉ ነው ችግር የለው እንግዲህ في وجهه ሰይድ ካልከው ወደ ምን ያደርሳል ነው የሚሉት ይሄ ያሸባብ ወደ ተዓظምና ወደ ኢዕጃብ بالنفس ያደርሳል ይሄ حب المدح ደግሞ سبب للكبرياء وسلم إلى الكبرياء ودزا ودتلقوا بالشتاء مكنايات مدارشة مكناياتنا موطعجا مندنو مثلا ليون يشلال سلتباله مواجهة عتبلو السو كسو سور بله كونه مندلن لنا تفصيل قال سما وده تعظمنا وده مندنو منلو اي درسم ችግር የለውም እንላለን ይሄ ደግሞ كأنه احداث قول رابع እንደዛ እኮ ነው የሚሆነው ያጀባ قول رابع ፊቱ ለፊቱ ከሆነ አይሆንም የሰማ ከሆነ ማለት ነው ይሄ ሰይድ የሚባለው لفظ حكم ብቻ አይደለም ያጀባ عموما المدح ይሄ መመሰጋገን የሚባለው ነገር وجه في وجه الانسان محذور كتفرع አይሆን محذور ካልተፈራ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተጠቀሟቸው ብዙ አሉ محذور ካልተፈራ ይቻላል ይሄ እንግዲህ የሰይድ ብቻ حكم ሳይሆን የመድህ እንደ ባጠቃላይ የመድህ حكم ነው عموما ثلاثه اقوال ነው አለ የሚሉት ቅድም ዘከራናቸው القول الاول هو الراجح قال المصنف رحمه الله تعالى فيه مسائل الذهب بلا እንግዲህ فوائدዎች
علو الأولى تحذير الناس من الغلو نبياتنا صلى الله عليه وسلم كايتنا من التكامل بلوا لا يستجرينكم الشيطان لا يستهوينكم بملهم تورطا كده يا شباب نبياتنا صلى الله عليه وسلم إيه قداي شيطانا مكتلنو قالوا يا شيطان طرق خطوات الشيطان مكتل يتشال ስለዚህ ከዛ ነው የምንረዳው ሰዎችን ከጉልው ማስጠንቀቅ الثانية ما ينبغي أن يقول من قيل له أنت سيدنا سنم تررتنا له سوچ أنت سيدنا قالوا لتلو ميقباو مندناو تقريرناو راس منكنك بتصديقناو ويس مندناو متلو نبياتنا من قالوا يالنا يا شباب السيد الله أنت سيدنا ويا سيدنا يا سيدي يا مولاي قال السيد من مالتنا يالب السيد الله بل كما قال النبي صلى الله عليه وسلم سيدكو الله نو بله يهنن تلاله نبياتنا صلى الله عليه وسلم يالوت يهنن سلاوانا الثالثة قوله لا يستجرينكم الشيطان وكلا يرغاچو ነው እንግዲህ እሱ ይሄንን ስትሉ ወደ ሌላ ማይቻል ነገር እንድትሉ አይገፋፋችሁ مع انهم لم يقولوا الا الحق نوكو እንግዲህ ያሉት እኮ يا سيدنا وابن سيدنا يا خيرنا وابن خيرنا والكلام حق لكن نبياتنا صلى الله عليه وسلم من فروا ዝም ቢሏቸው ሌላ ምን ሊያረጉ ነው የማይገባ ነገር ውስጥ ሊገቡ ነው غلوና ኢጥራእ ውስጥ ኢፍራጥ ውስጥ ሊገቡ ስለሆነ የሰደድ ዘሪዓ የሚባለው ነገር በሸሪዓችን ቦታ አለው ብለናል ወደ መጥፎ የሚያደርስን መዳረሻ ምን ማድረግ መዝጋት ወደ መጥፎ የሚያደርስ ነገር ያሸባብ الوسائل لها حكم ምንድነው የሚሆነው المقاصد ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብዙ ይላሉ ብለው ፈርተው እዛ فعلن እንኳን ያሉት ነገር ሐቅ ቢሆን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም عن اتباع خطوات الشيطان ከለከሏቸው ሸይጣን ጅሩ እንዳያረጋችሁ እሱ ይሄን በሉ ያለ እሱ ወስወሳ የሚያረጋችሁን ተጥቢቅ አርጋችሁ ሌላ ነገር እንዳትደርሱ الرابعة والأخيرة قوله صلى الله عليه وسلم ما أحب أن ترفعوني فوق منزلتي إنكو كدرجة بلاي كف እንድታረጉኝ አልፈልግም من قالوا بهلا ነው ይሄን ያሉት يا شباب انا محمد وانا عبد الله ورسوله فقولوا عبد الله ورسوله سامع حديث ላይ እንዳልን እንግዲህ يا شباب الله ያሰፈረኝ في مقامات كثيرة ትልልቅ ቦታዎች ላይ عبد ያለ ነው የሚጠራኝም رسول يا ايها الرسول يا ايها النبي እነዚህን ደረጃዎች ስለሆነ የሰጠኝ ከዛ ከደረጃዬ በላይ እንድታሰፍሩኝ አልፈልግም እንግዲህ ግልጽ በሆነ አረበኛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም اشرف المقامات بالنسبه للخلق يا شباب ለፍጡር ወንድ ከሆነ የሚደርሰው ዑቡድያ ኻሳና ሪሳላ ላይ ያአላህ መላእክተኛ ሆኖ አላህ ይመርጠዋል ከዛ በላይ የሚያልፍ የሰው ልጅ ወንድ ሆኖ የለም ሴት ከሆነ እንደውም ዛም ደረጃ አትደርስም ብለናል درجة الصديقية على تدرسال تقوم على سيد وانت رسالة لا يدرس دقمو رسالة مبالو نقر ليست مكتسبة أنت بترتكو متامتاو درجة إذن الله يصطفي من الملائكة رسلا ومن الناس الله نمي مرت اجتباعنا الله أعلم حيث يجعل رسالته الله يوقع سلز أني بولت طائفات لا يرد علبت بلنا عبد الله ورسوله ملو عندك كعبودية درجة عوتته رسولنا عليه الصلاة والسلام إلى منزلة الألوهية والربوبية ما يدرسوا له عبد الله ملو يملس باتشوا الله مجزا الله ماملك الله ملمن ودا الله محتاج يومك يا الله باريان ننجي مملكنا لسوتش مدرس درس اللي مبال إله هيدله تدرجة بلا إن دات تاسفرون على نبياتنا صلى الله عليه وسلم
الطائفة الثانية والأخرى كذبت الرسول صلى الله عليه وسلم يا الله ملاكتني عيد الله شاعرنا كاذبنا مجنوننا كذا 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 يا متى أساطير الأولين يالو كما حكاه القرآن عنه لن نزاد مو مرس ورسوله بحق كالله يتلاكو ملاكتني أنا الناس ندملوا عيد الله سلازينا استمرتاችን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሸሃደት አነ ሙሐመድ ረሱላህ ብዙ ጊዜም ብለናል ሷሂቡል መትን አስተምረውናል ምንድን ብለዋል ያ ሸባብ አብዱላህ ይዑበድ ወረሱሉ ላ ይከذብ ሸሃደት አነ ሙሐመድ ረሱላህ በአንዳንድ ተፍሲር በዚህ ፈስረዋል ሌላ የታወቀው في الأصول الثلاثة من ይላሉ ሸሃደት አነ ሙሐመድ ረሱላህ ማለት تصديقه فيما أخبر ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خبريات بزو تناقروا سلا الدنيا سلا آخرة وعن صفات الله سبحانه وتعالى سن هلو ونتبلو عبيت بلو وتصديق مادرك وطاعته فيما أمر الزوال بزو تزازج النسون الشبلو عبيت بلو متازز واجتناب معان هناها وزجر نبيات صلى الله عليه وسلم يكلكلوا تنزجر يارقوا النقر مراك وألا يعبد الله إلا بما شرع شهادة أن محمد رسول الله تحقيق يفلق الزهاون يتبالوت جمالوت ناج الله اندقمو لا نقزع ساتشو بامت شرع نجي قد ايه عبادانو مسرات على اللبت يهنا ينث ثواب الله مالت يميشلو تساتشو بچانا بچانا ليلا ميشلي هنن يلا ماك ما يدل يه حرام نو يه ودزي هدر سال مالت يميشلو تساتشو بچانا لمن مرتو الله سبحانه وتعالى رسالة سلسطاچو يا الله ملاكتنيا سلارغاچو واسطه بينه وبين خلقه شرعا بمابرارات اندز سلازي يهنن كارغن شهادة أن محمد رسول الله تحقيق ارغنال باذن الله سبحانه وتعالى نسأل الله أن نحقق وأن نحيا عليها وأن نموت عليها وأن نبعث عليها أبزاهن مجتمعاتنا ግን يا شباب شهادة أن محمد رسول الله والله ياك ብዙ مجتمع ፈስርልኝ እስኪ محمد الله መላእክተኛ ናቸው ማለት ምን ማለት ነው ጀርብ የለም ተላልቁ ዓለም የሚባለው እኮላ ያንን ቢያውቅ አሁን የተባሉትን ታሪፍ ቢያውቅ ብዙ ዝባዝሽ ውስጥ ምን ባላረገ ነበር አይገባም ነበር ስለዚህ ማለሽ መማማር አለብን ጀው እንግዲህ ታው ሚል እስካሁን አልሰማን نعم ውስጡን እኮ ይጣላሉ አይወዱም ግን حريه التعبير ተነግሯል ካፊር ኩፍሩን ያስተላለፈ ሙሽሪክ ሽርኩን ያስተላለፈ ሙብተዲ ቢዳውን ያስተላለፈ ፈናን አፉን ከፍቶ ብዙ ማይክሮፎኖች ከፍቶ አገሩን እየቀወጠው አንተ ቁሉ لا اله الا الله ማለት ካፈርክ ችግር በዲናችን ያ ሸባብ ቢላ ተከብር እዛ ሊገባን ይችላል እዛ ሊሰማን ይገባል ምን ታፍራለህ ያ ሸባብ እስልምና የሚያሳፍር ነገር ምን አለ والله አንድ የሚያሳፍር ነገር የለም ሰዎችን ወደ ጀነት መጥራት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዛ እኮ ነው ያሉት ሰዎች በሰንሰለት እየተሳቡ ጀነት የሚገባው አሉ ሷሃቦች እኮ ምን የሚያረጋቸውን ሙሽሪኮችን የሚማርኳቸውን ጃህርላ በሰንሰለት አስረው ያመጧቸዋል እዛ አላህ Subhanahu Wa Ta'ala እስልምናን ቀልባቸው ያስገባላቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala ሂዳያ ከሰጠ فإخوانكم في الدين እንደዛ ይሆናል ስለዚህ እኛ አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠንን ኸይር አላህ የለገሰንን ተውሂድ በደንብ አውቀን በደንብ ተግብረን ለሙጅተማዓችን ለማበርከት ንያ ሊኖረን ይገባል هممنا لا بد أن تكون عالية سفاسف الأمور لا بد أن نتجاوزها فلان كذا وفلان كذا هذا مر عليه اتركه مجتمعون هيتكم والله هيتكم ما شاء مجتمعون የሚጠቅመው ነገር ማስተማር ሐቁን እንዳውቅ ማድረግ على الأقل حق ባንተ አስተምሮ ሰበብ ሐቅ የገባ ሰው እኮ ምን አለ አጅሩ እኮ ያንተ ምን ይሆንልህ ይበዛል ይሄዳል ባይገባ ባይቀበል ومع الرسول إلا البلاغ እዛ አላህ ፊት ስትቆም ስትከሰከስ ذمهን ረቀባህን ሙበሪእ ሆነ ትቀርባለህ
تتጠየቃለህ እኮ ትንሽ ባወቀው ቁጥር አማናው እየጨመረ ነው የሚሄድ እና እዛ ላይ ትኩረት ማድረግ አለብን እምንሰማውን እያሰማን አይደለም እምንሰማውን እየተገበርን አይደለም የሚከሰቱ ክስተቶች ብዙ ነገሮችን ያሸባሉ ምን ያረጋሉ ያብራራሉ ሙጅተማዓችን አልተማር መማር አለበት እነዛ ባጢል አስተምሩትን ሰዎች መታገል ማጣበብ ማጥፋት እንኳን ባይቻል እንግዲህ ሐቅና ባጢል ጎን ለጎን ነው የሚሄዱ ግን ማሳደድ ማጣበብ አለበት አለዛ እንደዛ ካላረግን እኮ ይመጡልሃል እዚህ ራሱ መስጊድ ይመጣው ምን ሊያረጉ ይችላል ሊያጣብቡ ይችላል አይ እንደ አይነት ኪታቦችማ እዚህ መስጊድ መቀራት ሳይሆን መግባት የለባቸውም ሊሉም ይችላሉ ወለያዙ ቢላህ ነስአል الله ان يحفظنا አሉኮ ኪባሩል መሳጅድ ምን ይባላሉ ያ ሸባብ እንደ አይነት ኪታብ እንደዚህ መቀራት እኮ አይደለም ከፍቶ ይዞ መስጊዱ ምን ማድረግ አይቻልም ይላሉ መግባት አይቻልም ይላሉ هذه مصيبه طامه كبرى الناس لا تبالي لها ምንም እኮ ግምት የሚሰጥ ሰው የለም ዱንያ በማትገኝ ዱንያ ስለሻገለ ሰው عموما اعمارنا قصير عمራችን ብዙ ጊዜ ብለናል አጭር ነው አብዛኛው ደግሞ ሄዷል ይቺን አጭር ጊዜ ለዛ ለዘላለም ኑሮ متعرنا مسرات ينوربنا نسأل الله أن يوفقنا وينفعنا بما سمعنا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين